السلام علیکم۔ ان مع العسر یسرا۔ چونکہ مئے معاشرہ ءِ توکا گیشتر مردم مصیبت، پریشانی، اڑ و جنجال ءِ شکار ایں اور گیشتر ہمے شکایت ءَ کاں مئے کرا کئیت ایں کہ مختلفیں پریشانیانی ما شکار ایں۔ تو اے ویڈیو بنائینگ ءِ مقصد ایش ایں کہ بیت کن مئے اے گپاں چہ ہر یکے ءِ ڈپریشن یا آہانی کمو غم کمو کمتر بہ بیت ایں۔ اللہ رب العزت ءِ جو آیت ما شمئے دیما تلاوت کو، یک شاعرے چی گوشی، اذا اشتدت بک البلوی ففکر فی الم نشرح فعسر بین یسرین اذا فکرتہ فافرح، کہ اللہ رب العزت ءَ یک تنگی ءِ گوما دو آسانی پیدا کرتا۔ الفرج بعد الشدۃ مصنفی، کتاب لکھوکی، او حکیمی واقعہ لکھیت ایں کہ وقتی حکیم بیمار بی، مصیبت پریشانی توکا مبتلا بی، تو آئی یک دوستے، یک سنگتے، یک براتے بطور ہمدردی واسطہ آئی کرا آتک، آئی ءَ اظہار ہمدردی کہ کتے، تو اے حکیم ءَ گوشت کہ ما شش دوائی ملائینتا و یک جوڑ کتا، اے منی کرا ہستاں، انشاءاللہ منا ہچ پریشانی نیستیں۔ نمبر یک اشیں کہ منا اللہ رب العزت سرا بھروسہ ایں۔ نمبر دو اشیں کہ ہر چیز مقدر ءَ لکھتا، آ چیز بیتیں۔ نمبر سے، صبر بہترین چیزے۔ نمبر چار اشیں کہ اگر ما صبر مہ کناں، ما کت کناں چی؟ اور نمبر پنچ اشیں کہ اے جو منی ہنگیں حالت ایں، بیت کن اشی ءَ چہ گنتریں حالتے منی سرا بیتکیں۔ اور نمبر شش آ اشیں کہ اے وقت بی، سختی بی، یک نہ یک روچے گوزیتیں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ وت فرمانی وتی واقعہ ءِ توکا کہ یک رندے ما وقتے کہ روگا اتاں تو منی حالت ہنچو خراب ءَ کہ منی پاداں چمپل نیستا، تو من باز پریشان اتاں۔ ہمے حالت ءَ مسجد ءَ وقتے کہ داخل بیگا لگتاں تو من دیست یک شخصے ءَ کہ آئی ءَ پاد ءِ جند پر نیستیں۔ تو لہذا مئے ہما حالت ایں، آئی سرا ما اللہ رب العزت ءِ شکر ءَ بگریں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ای پریشانی، مصیبت ءِ ختم کنگ ءِ یک نسخہ ای مارا شمارا گوشتا، آ ایشیں کہ دنیائی اعتبار ءَ ہر وقت ہماہی ءَ مارا بچاریں کہ مارا چہ کمتریں، تو انشاءاللہ اللہ رب العزت سکون نصیب کنتیں۔ اور باز رندا منی محترمیں سامعین، اے مصیبت، اڑ جنجال، پریشانی اے کاینتیں، اے مردم ءِ کامیابی ءِ بھی سبب بیت کننتیں۔ ما بچاریں، ٹالسٹائی مشہور ناول نگار ایں، آئی ہم ناول کجام وقتا لکھت؟ وقتی کہ آئی زندگی ءِ توکا درآمدی، آئی زندگی ءِ توکا شد، آئی زندگی ءِ توکا پریشانی اتکگا، نی آئی ءَ اے بہترین ناول لکھے۔ اور ہمے پیما ابن الاثیر ءَ اے جامع الاصول النہایہ بہترین کتاب کجام وقتا لکھتاں؟ ہما وقتا لکھتاں کہ آ چہ پاداں معذور بی۔ اور ہمے پیما امام سرخسی رحمت اللہ علیہ ءَ وتی مشہوریں کتاب المبسوط للسرخسی 15 جلد توکا کجام وقتا لکھتی؟ ہما وقتا کہ آ چات توکا پہ جیلا بند کنگ بیتیں۔ اور ہمے پیما ابن تیمیہ فرمائنیتیں، من گیشتر وتی فتاوا پہ قید و بند صورتا لکھتگاں۔ لہذا اگر مئے توکا پریشان ہستیں، غمی ہستیں یا کجام بھی مصیبتی ہستیں، تو جیسے بقول ماہر القادری آ فرمائنیتیں، یہ کہہ کر دل نے میرے حوصلے بڑھائے ہیں، غموں کے دھوپ کے آگے سکھوں کے سائے ہیں۔ لہذا ما ہر وقت اے غم ءَ مہ کنیں کہ گوستگیں زمان، عام طور پر مئے غم چی ایں کہ پیسرا چی بیتا یا آئندہ چی کنیں۔ آ کہ گوستا شتا، آئی فکرا مہ کنیں۔ انچو کہ یکے شاعر عرب چی گوشی، الا لیت الشباب یعود یوما فاخبره بما فعل المشیب، کہ گوستگیں یعنی کہ زندگی منی گوستا، جوانی گوستا، نی آ نئیتیں۔ اگر بیتکیں تو ما گوشتگا کہ پیری ءَ منی گوما چی کتا۔ آ گوستگیں زمانگے گا ما یل بدییں اور آئندہ چی بیتیں، ایشی اللہ رب العزت سرا ایر بکنیں۔ مروچی ہرچی ہستیں، بحر الکاہل توکا یک ملاہ، یک ناہدائی 21 روچا وتی راہی گار کو۔ 21 روچا چہ رند وقتی کہ آ منزلا سر بی تو مردماں جست کو کہ اے آزمائش توکا تو چی سکت؟ یاد بکنے، گوشتی ما دو چیز سکتا۔ یکی ایشیں یک شخصی کرا وشیں آپ بہ بی اور لاپ پر کنگ واسطہ ورگ بہ بی، آئی سرا ہچ غم نیستیں۔ تو غم ما چیا کنیں؟ ما اللہ رب العزت ءَ سلامت کتا۔ اگر اے تہاری ہستاں تو یک روچی روچ بھی کئیتیں۔ اگر ما شدیگیں تو یاد بکنیں یک روچی مئے لاپ بھی پر بی۔ اگر تنیگیں سیرابی بھی کئیتیں۔ اگر ما بیماریں اللہ رب العزت صحت بھی داتیں۔ تو اللہ کرا دعا ءِ ساتھ ساتھ ہمیشہ وتی حالت سرا شکرا بگریں۔ اللہ رب العزت ہمیشہ مارا شمارا شکر گرگ ءِ توفیق بدا۔ السلام علیکم۔